بانے دے اڳوں ݙیڑھ ݙینہہ پروں۔ ݙیڑھ ݙینہہ، ݙیڑھ ݙینہہ کوں تراوا ہے۔ ول پروں۔ ایݙوں اور پاسوں پھر چھوڑے۔ سڄݨاں کیتے بسکٹ سئیں۔ روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا۔ آ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں محل ولا وا۔ واہ واہ، میرے کوں کہندا ہے۔ تساں فرماؤ ہا۔ واہ، ملک خضر لنگ صاحب، کمال سئیں۔ کیا بات ہے تہاݙی۔ ݙوہڑا سݨاؤ سئیں، ملک خضر صاحب تاں ݙوہڑا سݨاؤ سئیں۔ انجوائے کرو، انجوائے کرو۔ جی، بسم اللہ۔ سݨاؤ ملک صاحب۔ ملک صاحب کوں ݙوہڑا بھل ڳئے سئیں۔ واہ۔ واہ واہ۔ واہ واہ۔ ایں ٹائم تے اساں روہی دے وچ موجود ہیں۔ چولستان جیپ ریلی تے ڳئے ہوئے ہیں۔ ہک روہی ہے سئیں، تو اپݨا کافی دور اساں آ ڳئے ہیں، جتھاں کہ کافی آبادی دا نام و نشان تک کائنی۔ دوست ہن ساݙے، انہاں کول سئیں گوپا سݙیندے سرائیکی زبان وچ گوپا۔ اتھاں اگر ٻیٹھے ہیں تے سئیں مرغے شرغے ہن، سامان سارا ہے، اپݨا دیسی ماحول ہے۔ دوستاں نال شیئر کرنے ہیں، تہاکوں ݙکھیندے پئے ہیں سئیں۔ تہاکوں نظر آندے پئے ہوسن سئیں۔ انہاں کوں ہݨ ذبح کرنے ہیں سئیں۔ اللہ پاک شر بعد رکھے سئیں۔ کہاڑی تاں آئی سئیں۔ 5 منٹ بݨاوݨ۔ اتھوں ݙیکھو نا، آپ ݙوہیں اٹھو۔ سارے تلے پن بھلا۔ یار، ݙیکھݨ کوئی حرج تاں کوئی نہیں نا۔ سڄݨو، چھری نہ لڳدی پئی، چھری کتھاں ݙتے وے یار؟ چھری ݙتے تو مٹھی میں واپس کر ݙتے۔ چھری کوں لڳدے بیٹا، تے چھری لڳدی پئی۔ کیا بات۔ منیر بھئی، ہک تاں چار پئے تے کہاڑی تے یار۔ ݙوہڑا تاں سݨا۔ کوئی چاقو چھری کیا نہیں۔ روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا۔ آصف دا بھجن کم بݨسی یار، پردیسی چھیڑو، ہݨ تاں محل ولا۔ ون چاہیے، چھری چاہیے، کتھاں پئی ہے منیر بھائی؟ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں محل ولا۔ منیر بھائی۔ جی۔ ݙیو یار، معافی ݙیو یار۔ سڄݨو، مٹر، مٹر کریندے ٻیٹھے ہن، مرغے پکاوݨ ہوندے وچ۔ سرائیکی کلچر جاندے نے۔ جی، سرائیکی کلچر جاندے۔ واہ واہ، ملک خضر صاحب بھی چنڳا بھلا سی۔ ذمہ دار ہے۔ آوے تو بندہ پھر آ سڳدا ہے، ساکوں ایں ڳالھ دا پتہ کائنا دوستو۔ تے ݙیکھسو، ساݙا دیسی ماحول ݙیکھو، اساں ٻیٹھے ہیں کہ چولستان روہی دے وچ۔ تے روہی دا ہک منظر ہے، سئیں ملک ثقلین احمد لانگ صاحب ساݙے نال ہن سئیں۔ واہ واہ، واہ واہ۔ ہو تیݙے تاں لکھاں سئیں ہن، میݙا آسرا توں ماہیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اے تاں کوئی واہ واہ۔ ہاں سئیں ڈاکٹر صاحب۔ کیا سݨاواں سئیں تہاکوں میں ݙکھاں دی کہاݨی، ایویں؟ جی ہاں، جی ہاں۔ سڄݨ رس ڳیا ہے، منیندی ودی ہاں، سڄݨ رس ڳیا ہے، منیندی ودی ہاں، تے پیراں تے بوچھݨ سٹیندی ودی ہاں، سڄݨ رس ڳیا ہے۔ واہ واہ۔ واہ واہ۔ حیاتیاں ملک خضر صاحب، حیاتیاں۔ واہ واہ۔ کیا بات ہے سئیں، کیا بات ہے۔ سڄݨیں کوں سئیں روہی دا ݙکھاؤں، روہی جتھاں ٻیٹھے ہیں سئیں، کمال سئیں۔ واہ واہ۔ واہ ملک خضر صاحب، واہ، کمال سئیں، کمال۔ بس۔ 5 منٹ تھی ڳئے، بس کر۔ ڳلیں گھت لاوݨ ملک ثقلین دا رہی، تیرا ڳلاں کلیاں کلیاں۔